السلام عليكم كل انتي وانا اكسن دقا استيا شيدا يدا ودا يا شيدا قيمة هبضانو كسو دوا دا واركا همين نمو انكا يماني ايدا عطا عطا كيسا سيقاتم يدرويش تيفاد هاكا دقا استيان موتداها اف ام ستيد ستيد دبل ستيو ايدا انكا يماني احرم تبقو دا يسا سيقاتم وحان ايدا لسعود سينا يعني وابشر مدالي بضاد مغلي طونتان وحا كاميدا تاليان يو هاكي فيزي لغن قادن جلد سفارة مقتشو دولت فدرال کا سومالی جمهوریت ترکیه یا کلا سعید ایشیز کو سابسن سکاشی گئی سویدار سگی سرطان کا تیو بیو امریکن کا گود بیسی طلب کردن ها گوان کا دولت فدرال کا سومالی سیارت قرشن تارو مرنت یا سکاشی عالمی گئی مامل کیسا سی خاتم ایه حیات ان ار سی او کلن ودا قاتی قدبدا سی وحیا هایین قدبدا ورر که اگا گوه وین کن سو دواد قدبدا یکوه که فه فاسن دولت تلیانی آیا چو چیسی فیسا سین چین لگه بیحن چو سفارت آیا کلی آدائی مگاله ده مقدش عاصمت دل کا قوان که حاکین تا فیسا و آمید سی دک دگا او دغنگل یا یا وحو سی وین سامین یا مواندین تا سومالیه و مرکی آرکت تیرسنا سفارت ده مقدشو سای او حیلان دل کو گل که سین چین و آیا کتگی کران تلیانی یا دل خلی سفارت آیا قرار آیا کو بیس بر تیدا اکیس احره لو یا قانه تاورتر لحکی یا دمان عد سید آیا سوگ دبیسی سفارت تلیانی یا مقدشو فضلان وحال لوغي سيني ان سفارت دا تاليانيه نيرو واي سي ديك داگه او چوچي سي بيحن تا تالكو غالكا يسين چيني دمان عدسيادا اي قبطو سفارت دا تاليانيه مغدشو ويحفافاين فضلان كلا حيري سفارت دا تاليانيه نيرو ايا لغو يري قولال سفارت دا سفارت دو مشاعين سواها لوها كي بيحن تا في زيحان يدو آن لوغين كورتا ايا هديا يدبو بلامان دونا ديك يدا في سحا اي سفارت دا مغدشو دولت فدرال کا سومالی جمهوریت ترکیه یا کلا سعید ایشیز کو سابسن سکاشی گئی سویدار سگی سرطان کا ورکاس وعی نوفا فاینی وریه نفوسی دولت فدرال کا سومالی جمهوریت ترکیه یا کلا سعید ایشیز کو سابسن سکاشی گئی سویدار سگی سرطان کا مالی دا کارتا گلعق بقیده یلا دگالن کا مالگرین تارگه سده های دا سردون که مالیه دی چموریه دا ترکیه مسک ای حرون تا وربیحنه دا مالیه دی فینانشال ریپورتین سنتر امرکا مگعده لسو گاوی لویقان اف ارسی چموریه دا فدرال که سومالیه ایا انکره که کلا سفید هشیز اسفهم و دا شقین دح مرا حای دا سردون که مالیه دید ایلا بدا دل هشیز کن ایا لوگا گل ها ادکین تا حریر که صاحب تینما ایو دا شقین تا iyo inay iska kaashadaan kordhinta dambiyada maaliyadda lacag dhigida iyo la dagaalanka maalgelinta argagixisada unugyada sirdoonka maaliyadda labada dal ayaa iska kaashan doona si waafaqsan sharciga kordhinta lacag dhigida iyo la dagaalanka maalgelinta argagixisada ee dalalkooda xarunta horumarinta falanqaynta macluumaadka iyo xogaha la xiriira dambiyada maaliyadda ee ka dhaca labada dal sidoo kale labada dal ayaa iska weydaarsan doona khibradaha iyo waaya aragnimada la xiriira dagaalanka dambiyada maaliyadda gaar ahaan ka hortagga lacag dhigida iyo la dagaalanka maalgelinta argagixisada heshiiskan ayaa sare u qaadaya isla markaana xoojinaya tallaabooyinka iyo qorshayaasha ka hortagga laga hortagayo dhammaan dambiyada maaliyadda ee ka dhaca labada dal labada hay'adood ayaa Ethiopia oo Mareykanka ugu gudbisay dalab ka dhanaha go'aanka dawladda federaalka Soomaaliya warkaasi waxay noo faahfaahinayaa wariyaheena Olol dawladda Ethiopia ayaa qaaday tallaabo hor loo ku aadin damaceeda ku aadin ciidamadeedu ay sii joogan gudaha Soomaaliya kuwaas oo qayb ka ah howlgalka ATMIS ee hoostaga ururka midowga Afrika wasiirka arrimaha dibadda Ethiopia oo la kulmay kaaliyaha hoggaamiyaha arrimaha Afrika u qaabilsan wasaaradda arrimaha dibadda ee Mareykanka ayaa sheegay in loo baahan yahay in laga fiirsado bixista ATMIS ay qayb ka yihiin ciidamada Ethiopia oo haatan ka howlgala gobolada Ba iyo Bokol iyo Gedo ayaa soo jeediyay in laga fiirsado koorinta aan la go'aamin bixista ciidamada ATMIS ee ka socda dhowr dal oo ka mid ah qaaradaha Afrika isla markaasina ka shaqeynayay Soomaaliya ku dhawaa 15 sano sidoo kale wuxuu hoosta ka xariiqay in loo baahan yahay in la tixgeliyo dadaalada joogtada ah ee ciidamada Ethiopia ay kula dagaalamayaan kooxaha argagixisada iyo isagoona xusay in door muuqda ay ka qaataan howlgallada socda gudaha Soomaaliya wasiirka oo ka warbixinaya kulankan ayaa sheegay in kaaliyaha hoggaamiyaha arrimaha Afrika u qaabilsan wasaaradda arrimaha dibadda ee Mareykanka ayaa xusay in isla garteen in la sii wado dadaalada ku aadan soo afjarida kooxaha argagixisada ee ku sugan gudaha Soomaaliya.
هذا كان يا كسو هذا يا يدل في لي إن دمات كسنة كان يعيد مدى يوتيوب يا أتمس عيسى بحان بدها الصومالية حنا الدولة الصومالية هي قرشي سيها وقال كله وبدل يا كم من نخون يا عيد مدى كسر على مصر أرد قرشين تورو مرنت يسكاش يا عالمي يا إمام الكيس سيخاتم أي هذا إن أر سي وكل وضاقاتي وركاسي واحد نافع فاني وريه إن محمد جلايد wasiirka wasaaradda qorsheynta horumarinta iskaashiga caalamiga ah ee Saqaatumo danne Ahmed Cabdirsaaq Diri ay weheliin agaasimaha guud ee wasaaradda mudane Cismaan Aadan Xuseen iyo agaasimaha waaxda qorsheynta mudane Maxamed Cabdirahaan Cali Ruush ayaa saaqay taariikhda tahay 25 bisha 9aad 2024 kulan la yeeshay mas'uuliyiinta ugu sareysa hay'adda NRC Soomaaliya ee kulanka ay joogeen qayb ka mid ah gudiga xeerka caalamiga ee golaha wasiirada sida wasiirka wasaaradda xanaanada xoolaha mudane Aadan Aw Hassan وزير كاولها جود جريانتي قاعد كمامل كيس سخاتمو مضني عبد قادر عبد ورسم الدجالة كلن كانوا كقب صومي حرنت وسارد قرشين تهور مرت يسكاش عالم كيس سخاتمو أيه شد كسو عدد رجلين تهولها شقي هرتمين توله مامل كيس سخاتمو يضل لحوجنا يو هيك كرد حي مامل كيس سخاتمو والرد عالم كان دولي جاهين انترنا شارن شو يسكا كلك انت في السعودية مسؤولين تكسو ده هاد إن آر سي وحي وسارد ولو ذا جمر بحنا سدوا كلو حي عطيين ناسيب حدولا شقيين مامل كا agaasimaha guud ee wasaaradda qorsheynta ayaa u sheegay madaxda ugu sareysa NRC naadiyaru yihiin la shaqeeyay cid kasto doonaysa inay caawiyaan shacabka dawladda Saqaatumo iyagoo raaciya siyaasadda u degan maamulka ugu tamayti wasiirka wasaaradda mudane Ahmed Cabdirsaaq Diri ayaa uga mahadceliyay kuna bogaadiyay hay'adda NRC warbixinta ay la wadaageen iyo wada shaqeynta iskaashiga wanaagsan ee bilowday maamulka Saqaatumo iyo hay'adda NRC dawladda qorsheynta xukuumadda federaalka Soomaaliya oo maanta Muqdisho ku qaadatay شركة وضع تشكي قرشة اسبدل كقران لابد كون لباتن يشان إلا لابد كون يلباتن يساقال وركاسي واحي نوفا فاين يوليه نصابر سعيد وزارة قرشين تحكومة فدرال كصومالي ومانت مقدشة كقبات الشركة وضع تشكي قرشة اسبدل كقران شانت سنة اساس عطا شركة مهم غارة أولها قبل كبنادر هي وحا كقب غالي مسؤولين ككال السعودي وزارة قرشين تحكومة فدرال كصومالي يقبل كبنادر هي مرت شرف كلا مسؤولين ككال السعودي وزارة قرشين تحكومة فدرال كصومالي يقبل كبنادر هي كهذا مهمة الشركة شركة وحو سعندونا مدلة ومالنا وعانا سير رسمي أهود فريق قدومي كحيقين كأمنيك يسياسة قبل كبنادر مدن أحمد ديري يبو وحاونا الشيقين شركة مهم ويهي قرشها اسبدل كشنت صناء يسوس عطاء لون باهن يهي وحقبت دبا وكفر حسنا هاي المارك تماما قبل كبنادر داتكو دقو مهم سنة قدومياشي يقاسمياشي لطلياشي مارك تاي دمان أرفردي بلشدة أرفكي هواكا ينالياراد كل ودين يجوغان صحافة ديوات جوغان marka maalmahaas inaan qayb ka qaadanno haddii Ilaahay yiraahdo ku darsan maaragta fikirkan iyo taladan hawsha socota oo maaragta dalku dhan laga soo sameeyay aad iyo aad bay muhiim u tahay si ay noogu soo baxdo wax maaragtay qorshahaana qaranka oo aan ku duuli karno oo qaybteena aan ku yeelan karno lana dhigi karo maaragta gobolka Banaadir intaas ayuu maaragta ku soo biiriyo talooyinkeena inay noqdaan kuwa ugu muhiimsan ما دام أن عاصمتنا هاي ذلك معركة مش ومهم سنة أي جود ذلك معركة بدن أو معركة ما مولا ده كسر شقي مدة كسر شقينا يعني ماشان فنيان إنه قرشها نلقطه قرشها معركة لقاته اللي يرهدو هل كاس معركة أفكار تاس وروح ده بدن واحد كتب قبل كبنادر كسر بحن نعم حسن علي ورباهن تقارن كا مقدشو وجدد اللي سوي هل كان واحد تاي tiirar ka halkaan lagu soo bandhigay doono ayaa waxa naga raba gobolka Banaadir hadaan nahay masuuliyiintiisi inaan tala ku biirno si gaar ah inaan u tilmaamno waxyaabaha aan isleenahay waaweyn ee afarta tiir oo hadda Muuse ka sheekeyay maxaa ku dhex jiro la gelin kara oo gobolka Banaadir laga qaban kara gobolka Banaadir Soomaali goboleedu kamid yahay kaliye meel ma joogi karo waxa laga marmaan inaan u fikirno isbeddelkan ay qayb ka tahay maxaa gobolka Banaadir iyo gobolada kale isku xiraayo oo dalka marka laga hadlayo dhinaca dhaqaalaha adeegyada amniga waxaaba hana ka fikirno qorshahan wuxuu awood u saari doonaa laba qaybo oo aad muhiim uga ah shacabka Soomaaliyeed iyo dalkaba ka oo qayb ka ah horumarinta dhaqaalaha iyo kobcinta karaanka aadanaha oo human capital development loo yaqaan skimaatan kan maanta wuxuu qayb ka yahay wada tashay laga sameeyay dalka oo idil oo maamul goboleedyada laga soo sameeyay
مانتا جونا كوبر كي بنادر واتشي كاب كاميدوي هاي ساسلما اذا سلمات واتشي كاسرى دول غولات كهشابالا او كوبر كاميدا وزاره ايجران وهي بها كفيلا ان الشركان سيغيروا هراء ايجوش وحيتا هاي كوبر كا بنادر او ان ماتالينو ان ان هلناي شنطة سنصوصة قرشها ودكسن وأرننا كده نقشها قر هرم زبده قرن. برنامج كنا يسعد مضلة بصناعة. الباقون لواطن استحي لواطني أفرو حاسك عشان دو السعر دور ففند الدقن هدا الحيس كحكومة دا شمرد الفدرال الصومالية. هيدا تبصن يا هيدا البان وحنا لقطها براي. صدق بقول كنتني أفر قف أبضن. ورياش كا والجلاف ريما هدا قالك. الوضعنا ذاك الشقي برنامج كنا حرر الله دقالن ككوحنا بديد كا. يدري كلنت استودي بياشة. والرضا هوينك يا هالوضعنا كسر الدولة قبل الرضا. وحنا يتابع هذا السكك على الدعين موضوع شباب دبي كسمايو مظن الدولة ويس جامع ويسير كورفا فنتن لقن هيد الحيس كحكومة دا كمريدة فدرة الكوسومالية هي شيء برامج كان مهم ويا هيد اسمها حرفضة يا قونتا هالوضعنا دا ورفا فنتا يا هيدا كوه ولا لتقال لك فكر كورنا عيني خوارجتا ينا للوصمين تقدر نيرضا كصباح سكوها خوارجتا وسير داودا ويس جامع هي بقادي هالوضعنا دا هيدا الباني معلمين تلاش غينيي انتي وستعدت هبر كاسي وحنا وسطك حريق باهيدا اللوغة من اللي حوشيتا وبرادا فريمها وعيقلينتا اللا حيرا كورتاقا فكرك قرحان بين أبورك خوارجتا يديرقلينتا يدلين رادا دونيسا انددكو دايا كم النقضان سفيركو عيانقا سفاردا سومالي مريكنكا موطانا استيفين قيلنو هادا الكتشي دي كولانكا ايا بوغادييي ديدا اللادا وذا تشركا لساقاكا عشانا يو اسمها قونتا هولودا ندا يورياشا كشاقا يلاد وحنا شيء إن مركن كجوا أنت هاي تاجر هذا قرشها الصومالي يكح وشنو سأم نجدة كنا عرب ترى سكوحة أنا بديد كا كلكم عصدوك على كوبشوك كا ها هذا اسمه جودي والسرد ورفافين تدقن كده الحيس كا حكومة ضاي شمرد فدرة الصومالية وطني عبد الله حير دعالي يا قاسمي الكسر شقي أنتي وسعودة برامج كني يا قار كم ده هالوضع ندق فايدة استي كبا جبدي مناسبة وحاش هذا شرف لقدونسيي معلمين تي هيدا ألباني أو تاجر قرب سمدة تابردا سعودي مدو كدوا دلبا صنا شركه واشير سند لا انت كبهو دي ايغد اي سوو يمادان تاسو هدي جير اي ابابشو يونيت كلا يراهدو اما واحد ارمها سياسه اي نبدينتا تلوعد الشركه نو وحوي سيدي سرا لوو قادي لها دولد وناغا خاصه مامولكا يا مارينتا يا هنانكا دورشوينكا يوهانانكا ماركتي ان كودقنكا شرعيغا the rule of law waxay u yaqaan afka qalaad iyo waliba maaragtay in sara u qaadista in xuquuqaha insaanka ah dabcan Soomaaliya sanadkan waxay la timaaday dhamaan tasiilaadkii kaga aadana wa xafra badan ba yimid ana runtii maaragtay aad baan uga qayb galnay as a team teamko anay hormuud u ahay kuntii wasaaradda arrimaha dibadda Soomaaliya waxay soo bandhigtay maaragtay wixii Soomaaliya kaga aadana طبعا مركان ايغنو كاله حق ماركتي ان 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 سرو قادستا جود جوفرنس سيغا يو تسهيلات كو سهله يا سوماليا واحد موقته اني سوماليا طبعا شرعي دجيه او دن بارلمان كو الكويت غريسه 100% صدن هوينكا يو واد اركتان يا سرو قادستا دلينيرد او كقيب غليا سياسته marka loo eego dowladaha eegad ku boo 8da ah waxaan ogaanay Soomaaliya inay runtii door fiican kaga jidhaarinta ayada waxa weeye in Uganda iyo marka Djibouti iyo Ethiopia runtii maaragtay 20% way halka Soomaaliya ka tahay 30 laakiin waxaan ogaanay in Kenya ay hormuud ka tahay maaragtay saruq qaadista dhisida hay'adaha dawliga ah oo ay iyagu ku badan yihiin haweenka iyo dhalinyarada taani insha Allah waxaan ku soo socono marka ahmiyaddu dhan waxa weeye in la isu soo dhawaado dawladaha ku boobay eegada 8da ah si ay u yeeshaan uniformity dhanka ma aragtay arimaha in good governance iga iyo nabadeynta gobolka shirkan ayaa sidoo kale agaasimuhu sheegay in sanadka dambe lagu qabanayo magaalada Muqdisho kaasi oo dawladda federaalka ee Soomaaliya ay dadaal badan gelin doonto sidii shirkan uga qabsomi lahaa sanadka dambe magaalada Muqdisho sidoo kale waxa jirta in aan hadda maaragtay maadaama aan ahay in qofkii wafdiga hoggaaminayay waxaan magacayga iyo magaca dawladda ugu sheegay dhamaan maaragtay ka qayb galayaasha in sanadka dambe hadii Ilaahay idmo
ان شركان سندلها لوح غرفين ايو اما لغدو دي good governance ان مقدشة صوماليا لوح ابتادي الهاي وانا اوبالا قاد ان شاء الله دولة صوماليا نوى سمنتون مدحوناها تركي غرجب ديب اردوغان ايا كوباقين لغا قادو عنو قبطين تمريكن كاي حنباد دنقار كم بدا ايو سشد الدفاع عدل كيسا ايا تلابو ينكلي اردوغان ايا حيرات دن يكو شاقي ان عقباد وين كيهين اوودا هلوضا دل اي حلوفضا كواه ناتو غارهان نا بارتلماميادا اوودا غناسي حرير كودي حيا انكري يواشطان يانا سندين لسور دافي ادو حماد اي سوال الحريرا الرما يكم ايديهين كوكولا عراك تدوانا شاها سياسة دباريغا وحيشي دو كولا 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 تغيسو يبسشرا انكرا ايا ندامك الدفاع ايا اوود الروشكا اس افر بقول تاسور داليسي ان مرايكم كو عنو قبطيس عارو توركي غالباكون ياساقالي توانكي لغانا سوسها ربرا يمشي ديارة ها دقال كا F-35 حسايا شاي كدب انكرا وحي حقي جيساي ان واشتان كسو يبسدو عفاتان ديارة دود وغا F-16 يا 79 ياسدو كلاي قلب عصريا حشيس كميا لانسيحيي كدب مركي توركي غوو غالادي دلب كاي سويدن ان كو بيرتان ناتو تاسوه غاميسي ان حيركو سيها غاقو انكرا يا واشوتون وحي ليهين يول فوق او اه بقل مليين او غنعسي لبقي سود اه تاسو اادوغا بادان غنعسيقي لبقون لباتين صدح اه صدن كي مليين انت لوقو دي جري بوقشد نيويوكا غلاها قود يقرمدا مدوبية يردوغان وحوشاقي ان غنعستيه تركيغا مرايكنكو انكستو رميسان يهي ان هدف كاسي سورتقل يهي ان لغا غارو حدنا اسكاشيغا دينا عدي فوعا ايا هوسو دعاي